بلوچستان کے ضلع کیچ کی سب تحصیل مند میں جمعہ اور ہفتے کی درمیانی شب طوفانی بارشوں، دو یونین کونسل بلو اور تلم میں بارش نے تباہی مچا دی ہے۔ بلو اور تلم کے متعدد گھر، چار دیواریں، دکانوں کے چھت اور ایک حصہ دیواریں گر گئی ہیں۔ پی ڈی ایم اے کی امدادی ٹیمیں تاحال نہ پہنچ سکی۔ لوگ اپنی مدد آپ کے تحت امدادی سرگرمیوں میں مصروف ہیں۔ مند کے لوگوں کی مدد کے لیے امدادی اور میڈیکل ٹیمیں بھیجی جائیں۔ مند مکران کی معروف شخصیت معتبر حاجی برکت رند نے گدروشیا پوائنٹ کو مزید بتایا۔ بلو ءَ دوشی طوفان بیتا، ہور بیتا، اے ہمے تباہی مچائینتا طوفان ءَ۔ اے دکان، مارکیٹ، بال، باغ، درچک، دار، درو آپا برتگاں، تباہی مچتا، بنگلہ مردمانی دکان، مارکیٹ، اے درو زیر سیلاب توکایاں، اے درو پرشتگاں۔ اور ایشی ءَ گورنمنٹ ہنی یک ٹیمے راہ بداں اودا وتی سروے بکن، بچاری چنچو نقصان تا۔ اے ہنی ما کم بے راہ تا، چشیا گیش بیتگاں، 10 گنا گیش نقصان مخلوق ءَ۔ اور مہربانی بی شما ایشی ءَ سوشل میڈیا ءَ بدیے، وش ٹی وی ءَ بدیے، وتی ہر جاگہ شما ٹیم ہستاں شما بدیے، گورنمنٹ کرا ما اپیل کناں، گورنمنٹ ٹیمے راہ بداں، سروے بکن، علاقہ ءَ بچاری، بلو یونین کونسل ءَ، تلم یونین کونسل ءَ، گوبرد یونین کونسل ءَ، سورو یونین کونسل ءَ، سجیں علاقہ سروے بکن، ادا تباہی تا، گیشتریں تباہی بلو یونین کونسل ءَ بیتا و تلم یونین کونسل ءَ بیتا۔ اے علاقہ و تباہ کتگاں آپا۔ نہ ٹرانسپورٹ آئے دا، نہ دکان ہستیں دا، نہ ہوٹل ہستیں، نہ مارکیٹ ہستیں، درست زیر سیلاب بیتگاں۔ دکان توکا چاول خراب بیتگاں، چاول درو پر مخلوق آپا، دکان پرتر، دکان توکا آپ، چاول خراب، ٹماٹر، فروٹ یہ خراب، اور ہوٹلان توکا مثلاً درو خراب بیتگاں، باقی بسم اللہ مارکیٹ ایں، ایشانی چمپل بیتگاں، گود بیتگاں، درو پترتا آپ توکا، اے تباہ بیتگاں، بازیں چیزیں آپا برتگوں۔ اودا یار محمد مارکیٹ ایں، اودا کیپٹن شاہ مراد مارکیٹ ایں، کابل مارکیٹ ایں، کابل ہوٹل ایں، اے درو آپا برتگاں، زیر آپ توکا بیتگاں۔ ہنی تازیں اپڈیٹ ہمشہ کہ مئے اے علاقہ مخلوق لوگاں، یعنی اے لوگ ہم سر راتگاں۔ باقی دنیا کاینت ہم راہ دن سرا۔ نقصانات سک باز بیتا، اے کم آں، چشاں چہ گیش بیتا۔ گورنمنٹ باقاعدہ ٹیمے راہ بداں، شان سروے بکن اور شان ازالہ پورا بکن۔ اور دومی ایش کہ مخلوق ترسگیں لوگ، بازیں لوگ کرے کہ اشی با شپا واپس توکا میں سرا کپاں۔ بجلی نیستیں، بجلی کمبا کپتگانی دار میں کنگا، مخلوق میں اپنی وجہ ہمیں دارن سرا بجلی ہوتی ہے بحال کرنے کوشش کنگا آیاں۔ اور دومی ایش کہ مندی کور انگتا پور رہے آپا تچگیں۔ ایشی ءَ بایدیں شما ہنی سوشل میڈیا ءَ بدیے تاکہ جلد از جلد گورنمنٹ یک ٹیمے راہ بداں وتی ہما علاقہ ءَ سروے بکن، بچاری مخلوق نقصاناتاں پورا بکن۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔